میرا ناں سئیں محمد لطیف ہے تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی کاکا 101۔ اے سئیں فیاض بھائی کول آ ڳئے ہیں تے اساں ودے ہیں دیہات اچ ہیں ٹائم۔ السلام علیکم لطیف بھائی، جناب کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں، الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے لالا؟ شکر ہے الحمدللہ۔ بھائی جان، میں اڄ تہاݙے واسطے سپیشل ساڳ پکویندا پیاں تے اپݨے ویور دوستاں ساریاں کوں ݙکھیسو۔ اے سارا ساڳ ہے اپݨا دیسی، اور جیڑھا ایکوں آکھیا ویندے کہ سردی دا بہترین تحفہ۔ ایکوں جیڑھے لوگ مکھݨ اچ کھاندن اور وی آئی پی ہے کہ اللہ پاک نے سبزی بݨائی ہے۔ میں کہ سارے تہاݙے دوستاں کوں ݙکھاؤں، اے سامݨے دوستاں کوں ݙکھاؤ۔ اے لالا سارا ساڳ ہے وے سئیں۔ اے سئیں ساڳ ہے، آؤ تہاکوں ݙکھاؤں۔ فیاض بھائی، کتھاں رہ ڳئے وے اڄ؟ بھائی جان، میں تھوڑا جیہا دوست دے کم ڳیا ہویا، اوندے کوئی بچے دا ایڈمیشن کراوݨا ہئی اے سی کالج اچ، تے میں آکھیا چلو انہاں دا بچے دا ایڈمیشن کراواں، پراسپیکٹ ݙے آیا، دوبارہ سفارش کراوݨی ہئی، میرٹ لڑکے دا نہ بݨدا ہئی۔ تے ول اچانک آپ مل پئے سے، چلو گپ شپ وی تھی ڳئی، نالے تہاݙے چینل دے وچ تہاݙی زیارت وی تھی ڳئی، لائیو وی تھی ڳئی۔ اور اڄ ساڳ تہاکوں لازمی کھویساں، اڄ نہ کھیسو، میکوں جلدی ہے۔ نہ سئیں، کوئی جلدی کائنی۔ اچھا سئیں، او کل حاجی صاحب کوں آپاں بھا گھدا ہئی تے ہوندا کوئی اتا پتا؟ حاجی صاحب بھڄ ڳئے، لڳدا میکوں بندہ ٹھڳی محسوس تھیندا ہئی، کیونکہ ریٹ ہی او جے لیندا ہئی۔ بہرحال اللہ خیر کریسی، ادا اوکوں ملدے ہیں، ملدوں ادا، ملدوں اوکوں۔ یار، او میکوں بندے ہݨ فون کیتے تے او آہدن سئیں اوں بندے کوں ملواؤ، اساں وی بھا گھنے ہیں۔ تے ول اوندے نال ہݨ کوشش، نمبر تہاݙے کول ہووے تاں کوشش کرو اوندے نال رابطہ کرݨ دی۔ میں لالا اوکوں ہݨ کال کرینا، لڳدے او کوئی کار چلیندا ٻیٹھے ہیں ٹائم، تے او کال میݙی اٹینڈ نہیں کریندا پیا۔ تے میرا ارادہ ہے کہ اوکوں اکاؤنٹ اچ پیسے وی ݙے ݙیواں تاکہ اوندے نال کمپرومائز پکا تھی ونڄے سئیں۔ ملاؤ ہاں، نمبر ملاؤ ہاں، سارے سامݨے بندیاں کوں پتہ لڳے جوان۔ حاجی صاحب کوئی ٹھڳی تاں نہ لڳدا یار، ڳالھیں توں تاں او ایویں دماغ دا پینتل لڳدا پیا ساکوں۔ اوکوں اساں 2 لکھ تے 1.5 لکھ آکھوں تے او آکھے سئیں 90 دا ہے تے 70 دا ہے تے 80 دا ہے تے ایویں ساتوں تلے آندا ہے، کیا چکر؟ اصل لالا جو اوندے نال ڳالھ کرݨے، بیل ویندی پئی، چیندا کوئی نہیں پیا سئیں۔ چیسی، چیسی سر، چیسی۔ چاتے سی؟ او لالا بیل ویندی پئی ہے۔ بہرحال فون چاوے نہ چاوے لالا، اوندے نال سودا ضرور کرݨے سئیں، اوندے نال طے ہو چکی ہے۔ ٹھیک ہے سئیں، اڄ دی ویڈیو دا کرینے ہیں اینڈ تے انشاءاللہ ملسوں ول کل والی ویڈیو اچ۔